سلام كبرات تخاتلتي نلومي عسرت حدا مسكرم كلتش عن عسران كلتن أبستدال وزيناتات أبعد إنجليز نقتلت إيرتراويت من إسي يوردانوس زملكت زوجته زنبرة مسرح فرد زقال الزينة دوب سودان إثيوبيان سودان كتعرق مدب محنصاصة أب منغو فدرال منغست إثيوبيان منغست تግራይ ናብ ጅቡቲ ዝካየድ ዘሎ ዘተ ዴንማርክ ስደተኛታት ናብ ሩዋንዳ ንመግዓዝ ምስ ሩዋንዳ መፈራማ ዩክሬን ንሰራዊት ሩስያ ተደፍእ ምህላዋ መግላጹን ዘጠቃለለ ክኸውን እዩ ኣብዛ ቻነል ድማ ናይ ወትሪ ተኸታተልትና ምዃን ሰብስክራይብ ክትገብሩን ነተናይ ደወል ምልክት ክትጥውቁን ብኽብሪ ይዕድመኩም መንግስቲ ዶብ ሱዳን አመንጎ ሱዳን ኢትዮጵያን ዘሎ ናይ ዶብ ጎንጽ ንምፍታሕ ናይ ሽምግልና ውጥን ከም ዝሓንጸጸ በመግላጽ ክልቲአን ሃገራት ድማ ናጻ ዘይሻራው ዝኾነ ተራ ዶብ ሱዳን ከም ዝተቀበላ ገሊጹ አማኻሪ ፕሬዝዳንት ዶብ ሱዳን ኣብ ጉዳይ ጽእታ ቱት ጋትሉአክ ማኒሜ ኣብ ዝሓበሮ ፕሬዝዳንት ሳልቫኪር ክልቲአን ወገናት ካብ ዝውስኽ ግጭት ክግጥኡ ንምትብባዕ ብመንገዲ ሕብረት አፍሪካን በዓል መዚ ልምዓት በይነ መንግስታዊ ኢጋድን ኣቢሉ ምስ ሱዳን ኢትዮጵያን ጻዕርታት ከዋህድ ጽንሕ ኢሉ ካብ 2020 ጀሚሩ ኣመንጎ ኢትዮጵያን ሱዳን ዝተጀመረ ጎንጽ ዶባት ክሳብ ሕጂ ኣብ ተኸባቢ ወጥሪ ፈጢሩ ይዝርከብ እዚ ኣማኻሪ ፕሬዝዳንት ሳልቫኪር ዝኾነ ማኒሜ ኣብ ቀረባ እዋን ኣብ ዘካየደ ዑደት መሪሕነት ኢትዮጵያ ርእሰ ምክታእ ክገብሩን ነቲ ወጥሪ ብልዝብ ብኸመይ ክፍታሕ ከም ዝኽእል ንምርኣይ ዕድል ክፈቕዱን ከም ዝሓተተውን ገሊጹ ብተወሳኺ ንሱ መበገሲኡ ዝኾነ ይኹን ካብ ዝኾነ ወተሃደራዊ ስጉምቲ ሙሉእ ብምሉእ ክቁጠቡ ጻውዒት ኣቕሪበ ክብል እንከሎ ነቲ ዘይምርዳእ ብሰላማዊ መንገዲ ንምፍታሕ ኣመንጎ ክልቲኦም ጎረባብቲ ገበር ከም ጸውዐውን ገሊጹ ነዚ ጉዳይ ብዝምልከት ግና ብወገን ሱዳን ይኹን ኢትዮጵያ ዝወጽእ ዝኾነ ሓበሬታ የለን قال 19 عامت إيرتراويت سدتنيا يوردانوس برهاني أم ودات حملة 2021 أبعد إنجليز تقتلا مركبان نبوز حزة سنبدن زغط عن قبن زنبر خوينو بوليس بزكايد ومرمر دماك أتاليا يوردانوس دليتات مفتسان فقاد الناس لزي كونت بغرا كم زقتلا خقلت انكولو بوحدو 20 حدن عامتات ما أسرتي كم استوسنلو أب تحجي واتيزولو بزعبتي أمونغو زاقداين اتفت آمنا يتقبنن زنبر كونتات زقلت زيناتا قاليسلو قال 19 عامت يوردانوس برهاني بسلسان حدن حملة 2021 حدنيا أب أونت ستريت هوكلي برمنغهام أب جزء بكرة توقع مويتاز ترخبت بمسرت نبت بيت فرد زغرب حبريتا حلفهم ولد يوحنس زتبالي إيرتراو سدتنيا يوردانوس مسؤول فقراو سمعت كم زي بالله مسنقرته حريقو كم زقتلا يتقليس زلا اتي ود 26 عامد من اسين يوردانوس ازي داليا كم زنبر دما اتنا تبين ذهبه دانيا برمنغهام قاليصو ات سايمون دريوس تبال دانيا نتقبن زفصم حلفهم ولد يوحنس بحرقان ازيها كم تفقرا مسقلص كالا نساب تحتنا كم زي تفقرا بمغلاص نصيغاتكا شعو سمعت كم قوصار سينكا خايان قتل كان كم زبله تحبير لا وزارة يوردانوس قداي تشكان غونص او قتلت كم زخونت حلفهم نتتكبر كوني لكم زفصمون اتدانيا تزاريبو ابت بيت فردي حيالو ابالات سدرابيت وزارة يوردانوس نتب عبي حوا كبرى مستدالو ني حزن مغلص كسمعون كلو حبتو بكلهم بيتسبان محبرسبن ازيا فتوت منبارح بيرو نساب زربو يوردانوس ازيا حياويتي ودرو اون توار رايا زلوا بعقمه نسبات كتحجز تبهج يعني را دحر مبال حجي بموتا بالعن دقاسن كم زحرمون بچنق يسقهم زولن تزاريبو اتي نسدرا بيتنا اغاطي منا زول نجر لعل عقمنا كبيد مررن يو كنردون كنقبلن اين خلينا وترو نبكينا زلنا ونيلو كلا حوادما اب افدقت بيت فردي اب زهاب رئيتو نحفتم وزارة يوردانوس زقتل سب 20 حدن عامتات طرح كاسر فتحو كم زي كونه كحبرن كله بتفردي اي تحقسكن يوردانوس نفعت يانيرا نحبتي غوديو هيوتا وسيديو از اغلا يكونن كبل دما تزاريبو اتنزقبن زفصمن فردن حلفهم ولد يوحنس بحد نحسك للتشحن 20 حدنيو كابندا محازو اب تحت قيد زاتوا نتقتلت كم زفصمو خا اب بيت فردي اب زقربلو قدامي تمعلتي يتامينو እዚ ከምዚ ኢሎም ኮለ ድማ ፖሊስ ዌስት ሚድላንድስ ኣብታ ዮርዳኖስ ዝተቀተለት ላንጎ በዛዕባ ተፈጻሚ ሓበሬታ ምስ በጽሖ ብቁልጡፍ ናብቲ ገበን ዝተፈጸመሉ ቦታ ክርከብ ዘይከኣለሉ ምኽንያት መርመራ ይግበር ከም ዘሎ ተፈሊጡሎ وكلت منغست ኢትዮጵያን ትግራይን ኣብ ጅቡቲ በምስጢር ይዛተይ ከም ዘለው ሬድዮ ፈረንሳይ ንምንጭታት ዲፕሎማሲ በመጥቃስ አረጋግጻ እታ ሬድዮ ኣብ ዘርጋሐቶ ዜና እቶም ፖለቲካውያን ወከልት ክልቲኦም ወገናት ብድፍኢት ኣሜሪካ ናብ ዝተቀርቡ ከም ዝተገደዱ ሓቢራ ፍሉይልኽ ኣሜሪካ ኣብ ቀርኒ ኣፍሪካ ኣምባሳደር ማይክ ሃመር ከም መፋረቕ ወርሕን ሓሰ ኩናት ዳግም ድሕሪ ምውልዑ በኽልተ መስከረም ብህጹጽ ናብ ኣዲስ ኣበባ ከም ዘምርሐ ይዝከር እቲ ፍሉይልኽ ኣብ ኣዲስ ኣበባ ምስ ሰበስልጣን መንግስቲ ኢትዮጵያ ድሕሪ ምዝራብ ናብ መቐለ እውን ከም ዝኣተወውን ተገሊጹ እዩ ይኹን እምበር ውጽ
ውጽኢት ናይቲ ናብ አዲስ አበባን መቐለን ዘካየደ መብጻሕ ብዝርዝር ኣይተገልጸን። ሬድዮ ፈረንሳ ብዝቐረበቶ ዜና መሰረት እቲ ፍሉይ ልኡኽ ንኽልቲኦም ወገናት ኣብ መኣዲ ዘተ ክቐርቡ ከም ዝደረኸ ኣገንዚባ። እቲ ኣብ ጅቡቲ ዝተኻየደ ዘተ ንሓያሎ መዓልታት ክቕጽል ምዃኑ እኳ እንተተገልጸ ካብ ገለ ተንተንቲ ዞባን ምስቲ ጉዳይ ቅርበት ዘለዎም ወገናት ይወጽእ ኣብ ዘሎ ዜና ግና እቲ ርክብ ሕጂ እውን ብዘይፍረ ናብ ዕጹው ማዕጾ ኣምሪሑ ምህላው ገሊጾም። ብመሰረት እቲ ኣብ ማሕበራዊ ገጻት ኢንተርኔት በዞም ምዝ ጉዳይ ቅርበት ዘለዎም ተንተንቲ ተዘርጊሑ ዘሎ ሓበሬታ ከዓ ብወገን መንግስቲ ፌደራል ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ዝመረጾም ክልተ ኣባላት ሰልፊ ብልጽግና ብወገን መንግስቲ ትግራይ ድማ ጀነራል ጻድቃን ኣብቲ ኣኼባ ከም ዝተሳተፈ ክግለጽ እንከሎ ክሳብ ሕጂ ከዓ ኣብቲ ዘይሰማምዕ ጉዳያት ክሰማምዑ ከም ዘይከኣሉ ይዝግለጽ። እዚ ይኹን እምበር እቲ ዘተ ጠቕሊሉ ተዛዚሙ ድዩ ወይስ ይቕጽል ኣሎ ዝተፈልጠ ነገር የለን። ኣብ መጀመርታ ግና ከምቲ ሬድዮ ፈረንሳ ዝበለቶ ንመዓልታት ክቕጽል መደብ ተታሒዙ ዝጸንሐ ከም ዝፍለጥ ቅድሚ ሕጂ እውን ኣብቲ ብወገን ትግራይን መንግስቲ ፌደራልን ናይ ሰብኣዊ ምቁራጽ ተኽሲ ተገይሩሉ ዝነበረ እዋን ኣብ መንጎ ክልቲኦም ኣብ ጅቡትን ሲሸልስን ክልተ ፍረ ዘይተረኽቦ ምስጢራዊ ርክባት ተገይሩ ምንባሩ ተሓቢሩ ነይሩ እዩ። ብመሰረት ማዕከን ዜና ሬድዮ ፈረንሳ ከዓ እዚ ኣብ ጅቡቲ ዝተኻየደ ሓድሽ ርክብ ስምምዕ ምቁራጽ ተኽሲ ክኽተም ሰራዊት ኤርትራ ካብ መሬት ትግራይ ክወፅእ ሓይልታት ትግራይ ብወገኖም ካብ ክልል ኣምሓራ ክስሕቡን ጉዳይ ምዕራብ ትግራይ መፍትሒ ክርከበሉን ቀንዲ ካብቲ መዛተይ ኣርእስታት ምዃኑ እያ ጽሒፋ ዘላ። هاجر دنمارك مصر رواندا سمع بمفرم دنمارك كاب حبرة أوروبا وصاي أب رواندا مأكل عقبة بمقام قصر عقبة زحات سبات نمن كايتا سمامعة كلت ين هاجرات أب قداي عقبة نمتحبر نحبر دليت كم زلون كاب دنمارك حتى عقبة نب رواندا كسجاجر زخل أجابب كم زت أيسان كم ز أوجان من قصة هاجر أب كوبنهاجن زوج مجلس حبيرو كم ذكر أب عباي بريطانيا حتى عقبة نب رواندا نمل أخ استوت أنا مدب ننوح وان زغت صالح حجاو متفنان زس عب خوينو أتو قداي كأن حسيات مرحنات عقبة وسلفي ፖለቲካው ዘመተ መግበሪ ክኾኖም ተራይ ጸኒሑ ኣብታ ድሮ ኣብ ዝሓለፈ ክልተ ዓሰርታት ዓመታት ፖሊስታት ኢሚግሬሽን ብሓያል መልክዕ ዝተቀየረላ ዴንማርክ እቲ ብዙሕ ሓይሊ ዘይብሉ ሶሻል ዲሞክራቲክ ዝመርሕዎ ካቢነ ንመጀመርታ ግዜ ኣብ 2020 ዘመሓላለፈ ውጥን ኣብ ባይቶ ካብ ዝቃወሙ ሰልፍታት ተቃውሞ ገጢሞ እዩ። ኣብ ዝሓለፈ ወርሒ ዴንማርክ ኣብ ርእሰ ከተማ ሩዋንዳ ኪጋሌ ብክልተ ዲፕሎማስያታት ቤት ጽሕፈት ክትከፍት ምዃና ገሊጻ ነይራ። ሚኒስትራት ወጻኢን ኢሚግሬሽንን ዴንማርክ ኣውጽኦም ኣብ ዘለዎ መግለጺ ዝያዳ ፍትሓዊ ስርዓት ዕቁባ ንምፍጣር ንሰርሕ لنا حدث السجمت الدمان نوسد لنا نجرات بتهواق كين جبرهم أقداسيو جنك أب مسرت أهجرا وعلات دنماركن رواندان أبسم عن مبصح وترب عمقتنا نسرح إلهم بمزراب نتسد تنياتات كاب دنمارك نب رواندا نيمزداد مدب بحيال ملك عيسى حلم هلاهم زقلتو يوكرين بزغبرتو صره متقعتي اب ايد حيلታት روسيا صنحا اقدست ከተማታት ተቆጻጺራ በልጥፍ صره متقعتي يوكرين استدفو حيلታት روسيا ካብ اقدست مبرقاوያን ከተማታት ሲሒቦም ኣለው ስመዚ يوكرين ሰራዊቶም بقدم ናብታ مبرق ቀንድ መደበር ዕጥቅን ስንቅን روسيا ዝነበረት ከተማ ኩፒያኔስክ ከም ዝኣተው ገሊጾም ሚኒስትር ምክልኻል روسيا ብወገኑ ሰራዊቱ ምእንቲ ክወዳደቡ ናብታ ኣብጥቆ ዘላ ከተማ ኢዚዩም ከም ሰሓቢ ገሊጹ በተወሳኺ ንግንባር ዶናስክ ንምድልታል ካብታ ሳልሰይቲ ከተማ ባለቅልያ ከም ዝወጽኡን ኣረጋጊጹ روسيا أميازيا كابز حزتو كبابيتات كييف مسحبة نيوكريناويان نتتصوللتان تعقبهم عبا عاوتي تباهيلي نيريو بريزيدنت فولودمير زيلنسكي بقدام ليتي أبزهابو مدرة يوكرين أبزور حزي بحدش ملكع صرا متقعتي كابت تجمر نجو كابتي حيلتات روسيا تغوصاصير مصن حمريت أستات شوعات مئتي سكوير مايلس تغوصاصير مهلا واغاليتو كمتو نسو زبولو أبتن دحروت 40 شومنتن ساعات طراي فرقي كابز غلصو مريت كمز حزي زحبر بريزيدنت زيلنسكي أبتو بحموس مشت زهابو مغلصي عصفنا يتحرز وص مريت كقواصاصرو كم زخالي يغليص نيرو نحجز تدالو زيناتات ازينيرو بكالك سب نرغب سلام نعخم